عیسی معبدٚ میأن. چونکی یهودیأنٚ عیدٚ پسخ نزدیک بو، عیسی به اورشلیم بوشو. معبدٚ صحنٚ میأنی بیده کی تعدادی به فروختنٚ گاو و گوسفند و کبوتر مشغولیدی و صرافأنم به کاسبی نیشته بید. پس از طناب شلاق چأکوده، اوشأنَ با همه‌یٚ گاوأن و گوسفندأن از معبد بیرون کوده و صرافأنٚ سکه‌یأنَ زیمینٚ رو فوکوده و اوشأنٚ میزأنَ وأگردأنه. و کبوترفروشأنَ بوگفته، اشأنَ از ای بیرون ببرید و می پئرٚ خانی به محلٚ کاسبی تبدیل نوکونید. او وخت اونٚ شاگردأن به یاد بأوردیدی کی بینیویشته بوبوسته‌بو، غیرتی کی تی خانه وستی دأرم مرَ سوزأنه. پس یهودیأن بخاطرٚ ا کارأن اونَ بوگفتیدی، چی معجزه‌یی امرَ نیشأن دیهی کی بدأنیم تو اجازه‌یٚ ا کارأنَ دأری؟ عیسی در جوابٚ اوشأن بوگفته، شومأن ا معبدَ خرابَ کونید، من سه روزه اونَ دوباره چأکونم. یهودیأن اونَ بوگفتیدی، ا معبدٚ ساختن 46 سال طول بکشه و الأن تو خوأیی سه روزه اونَ چأکونی؟ ولی معبدی کی عیسی از اون حرف زه‌یی، خودشٚ بدن بو. پس وختی کی از مرده‌یأن ویریشته، اونٚ شاگردأن ا گفته‌یَ به یاد بأوردیدی و به کیتابٚ مقدس و اونٚ حرفأن ایمأن بأوردیدی. وختی کی عیسی عیدٚ پسخٚ ره اورشلیمٚ میأن ایسه‌بو، خیلی‌یأن بخاطرٚ معجزاتی کی انجام بده‌بو، به اونٚ نام ایمأن بأوردیدی. اما عیسی به اوشأنٚ ایمأن اعتماد نأشتی، چونکی همه‌یَ شنأختی. و لازم نبو کسی درباره‌یٚ اینسان چیزی اونَ بگه، چونکی خودش دأنستی کی اینسانٚ دورونی چی نهه.